éternellement. Au nom du Père, du Fils et du Saint-Esprit, un seul Dieu, Amen. Que sa bénédiction repose sur nous, maintenant et pour toujours. Amen. Nous avons entendu ensemble aujourd'hui un grand miracle que le Seigneur a fait pour guérir un homme qui était démoniaque, mais pas uniquement démoniaque, mais aussi aveugle et muet. Vraiment une personne qui était très misérable dans toutes ces maladies qu'il avait, tous ses sens qu'il avait perdus, la vue, l'ouïe, la raison, un état complètement grave. Si on voit et si on imagine un homme qui est dans cet état-là, mais quelle vie il vit? Mais est-ce qu'il vit déjà? Est-ce qu'il est en vie? Un homme qui n'a ni une raison, ni une vue, ni l'ouïe. Il existe. Il est là, il est présent physiquement, mais il n'a pas une vraie vie. Quelqu'un qui a presque perdu la vie, qui semble vivant, mais il ne l'est pas vraiment. Et cette image nous rappelle vraiment l'image d'une personne ou de nous-mêmes quand on est vivant, ou on apparaît vivant, on bouge, on va au travail, on va à l'université, on a notre vie de famille, on a la vie du travail, mais on semble exister. Mais est-ce que c'est la vraie vie dans laquelle le Seigneur nous appelle à vivre? Est-ce que c'est ça la vie pour laquelle le Seigneur est monté sur la croix pour nous l'offrir? Est-ce que c'est cette vie dont le Seigneur souhaite qu'on ait chacun de nous? Et malheureusement, nous nous focalisons sur ces éléments-là et on considère que si ça nous manque un élément de tout ce paquet, c'est qu'on n'a pas une belle vie. Et parfois on s'attriste, et parfois on est dans la dépression, parce qu'on a perdu un élément de tout ce paquet, et on a oublié la vie pour laquelle le Seigneur nous a appelés. Parfois, on est même dans la prière, on est présent à l'église, mais on n'est pas vivant. Dimanche dernier, le Seigneur nous a appelés de rentrer dans les profondeurs. Et dans les profondeurs, tu vas retrouver tes sens, tes yeux, ton oui, ta raison. Et pose-toi la question, est-ce que je réfléchis correctement? Est-ce que j'ai un ordre de priorité dans ma vie qui me permet de mettre le Seigneur qui est monté sur la croix pour moi en premier rang? Est-ce que, malgré toutes les tribulations, tous les vagues qui peuvent me traverser dans ce monde, toutes les épidémies qu'on peut croiser dans notre vie, pas uniquement le Covid, mais plein d'autres maladies et plein d'autres, on voit comment l'Afrique, elle souffre du paludisme et d'autres types de maladies aussi graves. Mais qui s'est intéressé à eux et qui a pensé que c'est aussi quelque chose de très grave qui peut impacter l'humanité. Mais l'homme, lui, traverse tout ce qui est proche de lui et tout ce qui le menace directement. Et dans cela, il oublie que la mort éternelle est aussi proche, que le fait qu'il s'est éloigné du Seigneur et que le Seigneur n'est pas un élément central dans sa vie, met en péril sa vie éternelle. C'est pour cela que malgré toutes ces tribulations, malgré les menaces qu'on peut avoir dans notre vie, on peut tenir ferme dans notre foi, parce qu'on est dans les profondeurs. Voyons comment un poisson il peut nager dans les profondeurs de l'eau, parce que c'est là où il trouve l'oxygène dont il a besoin. C'est là où il trouve le sens de vie dont il a besoin. Et parfois, ce poisson, et d'ailleurs c'est la règle, qu'il sait nager contre les courants. Il a cette capacité de pouvoir nager contre les courants de ce monde. Parce qu'il est dans les profondeurs. Il est bien là où il faut. Parfois on pense
qu'on est proche, qu'on a fait ce qu'on devrait faire, qu'on est venu une fois par semaine à l'église, qu'on s'est vu et qu'on s'est parlé, qu'on a eu les nouvelles des uns et des autres, que nous sommes en bonne santé, que nous travaillons, que nous avons réussi notre vie professionnelle. Mais est-ce que c'est suffisant? Est-ce que c'est l'élément qui va nous faire avancer dans le bon sens vers le Seigneur? Ou peut-être, j'ai pas encore la vue qui permet de voir sa main dans ma vie. Combien de fois je dis au Seigneur, mais t'es où? Tu n'étais pas avec moi quand j'étais dans cette épreuve. Tu n'étais pas avec moi quand j'ai souffert de telle maladie. Pourquoi tu m'as pas évité cela ou ceci? Mais attention, le Seigneur, sans sa présence, tu n'auras jamais pouvoir survivre jusqu'à l'heure où tu es en train de te poser cette question. Parce que c'est lui qui t'a protégé et c'est lui qui t'a couvert de sa grâce. Mais seulement tu n'étais pas capable de voir sa main. Tu n'étais pas capable d'identifier sa main présente dans sa vie. Vous savez, un exercice que nous tous, on peut faire tous les matins, c'est de nous souvenir de toutes les grâces qu'il nous a fait. Tous les matins, je me rappelle de 5-6 éléments que le Seigneur m'a fait dans ma vie personnelle. Il m'a sauvé de telle chose, il m'a aidé pour réussir tel événement, il m'a donné cette famille, il m'a donné mes enfants, il m'a donné un travail. Merci Seigneur, merci Seigneur. Cet exercice de le remercier le matin et de se souvenir de toute sa grâce me permet de voir sa main. M'ouvre les yeux pour voir la présence de sa main dans ma vie. Et toutes les tribulations, tout le stress, tout le panique que je peux avoir, je peux le traverser facilement. À travers aussi l'exercice de parler de sa grâce, je gagne la parole qui sait comment remercier, qui sait comment aussi pardonner, qui sait louer le Seigneur avec grâce et avec remerciement. En faisant cela, ma raison se réveille et me dit, attention, la main du Seigneur ne t'a jamais abandonné. Elle est toujours avec toi, elle te guide, elle t'accompagne dans tous les événements de ta journée. Et avec cette confiance, je serai capable de traverser ma journée avec paix, avec grâce et avec un remerciement du Seigneur. Laissez le Seigneur vous guérir. Laissez le Seigneur vous guider à travers ces tribulations. Ouvrez vos yeux à travers le remerciement, à travers la louange, à travers la bonne parole qui vous donne cette vision qui éveille votre conscience. Le Seigneur nous appelle, venez à moi, vous tous qui êtes fatigués et accablés, vous qui êtes déprimés parce que vous ployez sous un phare d'eau trop lourd, je vous donnerai du repos. Venez à moi et je vous donnerai le repos. On peut chercher le repos au bord de la mer, au bord du lac, au bord d'un endroit qui est paisible, en écoutant de la musique, en cherchant une amitié, une parole, ou quand on se décharge et on est ouvert avec une personne. Mais la paix et le repos se trouvent en le Seigneur. Tout cela est temporel, mais le repos en le Seigneur et la paix du Seigneur, elle est beaucoup plus éternelle. Nous avons des yeux que les animaux ont. Nous avons une bouche que aussi les animaux ont une bouche pareille. Nous avons un cerveau qu'on partage également avec les animaux. Mais ce qui nous différencie, c'est le discernement de la parole et le discernement de la vie qu'on peut avoir grâce à la présence dans notre vie. C'est un grand avantage de pouvoir louer l'Éternel, de pouvoir lire sa parole et de pouvoir louer ses chants et son nom. Que le Seigneur nous ouvre les yeux, nous donne la parole et éveille nos sens
afin qu'on prie pas uniquement avec la bouche, mais aussi avec la raison et avec connaissance de sa présence dans notre vie. Gloire à lui éternellement. Amen. بسم الاب والابن والروح القدس الاله الواحد امين. تحل علينا نعمه وبركته من الان والى الابد امين. في انجيل هذا الصباح المبارك قدموا للسيد المسيح رجل ضرب الشيطان عقله وعينيه ولسانه، فصار هذا الانسان مجنون اعمى اخرس. لما قدموا هذا الشخص للسيد المسيح، السيد المسيح طرد الشيطان وحرر هذا الإنسان من أسر إبليس وشفاه تماما من كل مرض أعطاه. أصبح شخص طبيعي وسليم مفيهوش أي مشكلة. معلمنا بطرس الرسول لما استدعاه كورنيليوس وظهرت له الرؤية وراح بيت كورنيليوس وكان في ناس كتير مجتمعين، شهد عن السيد المسيح وقال عنه ان هو جال يصنع خيرا ويشفي جميع المتسلط عليهم ابليس. السيد المسيح لم يهتم في فترة حياته على الارض بشفاء مرضى الجسد فقط، ولكن اهتم ايضا بشفاء مرضى الروح. ليه اهتم بشفاء مرضى الروح؟ الناس اللي مسيطر عليهم ابليس اهتم بشفائهم علشان يضمهم الى مملكة الله، يحررهم من اسر ابليس. كل اللي بيعمل الخطية وعبد للخطية وعبد للشيطان وفي قبضة الشيطان وفي اسره وضمن مملكة الظلمة. فالمسيح اهتم بشفاء مرضى الأرواح علشان يحرر هؤلاء الأسرى ويحولهم وينقلهم من مملكة الظلمة إلى ملكوته هو، مملكة الله. فقد أقبل عليكم ملكوت الله. هي دي معنى الآية اللي قالها السيد المسيح للناس اللي كانوا بيقولوا إن ده ببعل زبور رئيس الشياطين بيخرج الشياطين. لكن طبعا الشيطان خصم شرس، مش ممكن يفرط بسهولة في عبيده وفي مقتنياته وممتلكاته، لأنه بيعتبر إن كل الناس دول اللي بيعملوا الخطية دول مقتنياته وملكيته، إزاي يفرط فيهم كده بالسهولة؟ وهو خصم شرس يحارب بوحشية ليسترد هؤلاء مرة أخرى. عشان كده بيسعى بكل قوته وكل حيله وكل مكائده إن هو ينال من هؤلاء الأشخاص، وخاصة شعب الله وخاصة المؤمنين باسم ربنا، علشان يبعدهم عن الحق ويقودهم للموت والهلاك الأبدي. واحد قال تأمل حلو عجبني عايز أقوله ليكم، قال إن العالم بالنسبة للشيطان زي ما كده بنروح مطعم وينزلوا لينا في البداية الحاجة اللي بيسموها فواتح الشهية، المقبلات، بتخلي الواحد يقبل على الأكل وياكل بشهية. فقال العالم كله ده بالنسبة للإبليس ده المقبلات، فواتح الشهية. لكن المين ديش اللي هو الطبق الرئيسي بالنسبة له اللي عينه عليه وعايز يعني يلتهمه، بيشتهي ان هو يلتهمه، اللي هم المؤمنين باسم ربنا. ده الطبق الرئيسي اللي هو بيشتهيه. هو بيحارب الكل، مفيش حد يعني بيفلت من الحرب بتاعته، لكن بيركز الحرب بتاعته على اولاد الله. عدو الخير، وده الاسم اللي الكنيسة بتسميه ليه، عدو الخير إذا استولى على إنسان بعيد عنكم بيخربه ويفسده ويتعامل معاه بقسوة وبلا رحمة.
عشان كده بيتحول هذا الإنسان إلى شخص زي الشخص اللي الإنجيل بيكلمنا عنه، شخص مجنون. فين عقله؟ الشيطان سيطر عليه، سلبه يعني تفكيره، كأني ما كانش عندي عقل. اللي بيعمل الخطية يقول كأني ما كانش عندي عقل، ما فكرتش، ما شفتش العواقب، ويحوله إلى كأنه شخص أعمى وأخرس لا يستطيع أن يمجد أو يسبح الله أو ينطق بعظائم الله. هو إيه اللي بيخلي الشيطان يستولي على إنسان؟ التهاون أمام الخطر والتهديد. في خطر، إحنا كمسيحيين يوم ما رحنا نتعمد وجحدنا الشيطان أو أهالينا نيابة عننا جحدوا الشيطان، وكلمة جحد الشيطان يعني رفضوا الشيطان. أرفضك، أجحدك يعني أرفضك. أرفضك، أجحدك أيها الشيطان، أرفضك وكل أعمالك النجسة. رفضناه، وفي نفس الوقت اعترفنا بالمسيح. أعترف لك أيها المسيح إلهي، اعترفنا به رب وإله ومخلص. من اللحظة دي وإحنا دخلنا في حلبة مصارعة وفي قتال لا مفر منه أبدا. مصارعة مع مين؟ الكتاب بيقول لنا مصارعة مع مين؟ إن مصارعتنا ليست مع دم ولحم، ولا مع مين؟ مع الرؤساء والسلاطين وولاة العالم على ظلمة هذا الدهر، مع أجناد الشر الروحية. على فكرة زي ما عندنا الطغمات السمائية، الشراويم والسراويم وكل الطغمات السمائية الحلوة دي، في المقابل الإنجيل بيقول لنا الرؤساء والسلاطين وولاة العالم على ظلمة هذا الدهر، أجناد الشر الروحية. ونضيف لدول كمان، دول كلهم دول اللي هو العالم الروحاني اللي الشرير اللي بيحاربنا. نضيف لدول كمان فاعلي الشر وفاعلي الاسم اللي هم البشر اللي حطوا نفسهم تحت قيادة إبليس وخضعوا خضوع كامل لكل اللي بيؤمر به عدو الخير. عشان كده أحيانا عدو الخير يوزع علينا واحد يضايقنا، يقول لي كلمة، يظلمني. ده مرسل من قبل عدو الخير. ده في حد زجه عليا. لما تلاقي حد يعمل معاك كده تفهم وتاخد بالك، ده مش جاي من نفسه، ده في حد زجه عليا. فاحنا قدام خطر كبير، وفي ناس مش واخده بالها للمعركه الرهيبه دي اللي احنا داخلين فيها ومتهاونين. فالتهاون يؤدي ان الشيطان يستولي على الانسان. الاستهتار وعدم اليقظه وفتح الابواب والمنافذ للشيطان وللشر. احنا لما بيجي حد يخبط على الباب بتاعنا بنبقى حريصين مين اللي على الباب قبل ما بنفتح. لو هو في منطقه فيها يعني جلد او مشاكل او في اشخاص مش كويسين بنبقى حريصين بحرص شديد قبل ما نفتح الباب. احنا للاسف مع الشيطان ما بنعملش كده، بنفتح له الابواب وبنفتح له المنافذ وبنخليه يدخل، وهو لما هيدخل هيخرب على طول ويدمر. فلازم نبقى عندنا يقظه ونحرس الابواب والنوافذ. الحواس بتاعتنا هي دي الابواب والنوافذ، نحرس ونعمل ضبط للحواس دي علشان ما يدخلش بسهوله ويلاقي ان العمليه كانت في منتهى السهوله، اقتحامنا كان في منتهى السهوله، ما خدش معاه مجهود. ونحذر من الخطايا وهي لسه في بدايتها. الاستهتار بالموضوع وهو لسه صغير هو اللي بيخليه يثبت جوانا. لو طلبت منك انك انت تروح تقلع شجره وهي لسه صغيره وهي لسه مجرد بذره في الارض او مجرد لسه نبات اخضر، تقدر تخلعها بمنتهى السهوله. لكن لو سبت البذره دي او النبات ده لحد ما بقي شجره كبيره خالص وضخمه زي الاشجار الموجوده في البلد هنا الجميله والحلوه،
ونروح يطلعها لا دي شجرة ضخمة جدا أنا ما أقدرش عليها. إحنا بنسيب الخطيئة ونستهتر بيها في البدايات لحد ما تضرب بجذورها في داخل أعماقنا وفي داخل كياننا، وبعد كده نقول مش قادرين نتخلص من الخطية. أنت ما خدتش بالك من الخطية وهي لسه في البداية، كنت تقدر تتغلب عليها بمنتهى السهولة. أيضا بيستولي الشيطان على الإنسان بتشويش الفكر وزرع الشكوك، بحيث نظن الخير شر والشر خير. عارفين حكاية قلب الموازين؟ هو بيقلب لنا الموازين، نشوف الخير شر والشر خير. ده نتيجة تشويش الفكر وزرع الشكوك في داخلنا، وده بينعكس سلبيا بعد كده على تصرفاتنا وسلوكياتنا. حذرنا القديس بولس الرسول وقال لنا أخاف إنه كما خدعت الحية حواء بمكرها هكذا تفسد أذهانكم عن البساطة التي في المسيح. نخلي بالنا. وحاليا في أيامنا دي نجح الشيطان في تشويه طريقة تفكير عدد كبير خالص من البشر، ومعظمهم للأسف الشديد في الدول اللي احنا بنقول عليها الدول المتقدمة، وغير مواقفهم وآرائهم. والحاجات اللي كنا بنعتبرها زمان أمور خاطئة النهاردة الرؤية بالنسبة لها اتغيرت، زي المثلية الجنسية والعلاقات الجسدية خارج إطار الزواج المقدس وغيرها وغيرها من الأمور والموضوعات اللي انتوا بحكم ان انتوا عايشين هنا أدرى بيها مني. أمور كان يعني أمور بديهية كنا عارفين إنها أمور خاطئة، النهاردة بيلعب الشيطان ويشوش الفكر ويحاول يقنع لا دي أمور عادية، وأمور لازم نبص لها نظرة مختلفة عن النظرة القديمة. وأصبحت هذه الأمور للأسف الشديد مقبولة لدى الكثيرين، ويؤسفني بحكم الدراسة اللي بدرسها حاليا عندي كتير حتى من الكنسيين من كنايس أخرى غير كنيستنا نشكر ربنا. بالنسبة لموقف كنيستنا يعني أنا بشكر ربنا على موقف كنيستنا الصامت والثابت في الأمور دي اللي مش بيتغير. كيف نستطيع أن ننتصر في حربنا ضد الشيطان؟ هو السؤال الأول، هل إحنا نقدر ننتصر في حرب بالشكل ده مع قوات بهذه الشراسة؟ أيوة نقدر. طب إزاي؟ بخضوعنا وتجاوبنا مع روح الله الساكن فينا. أنتم هيكل الله وروح الله يسكن فيكم. لو اعتمدنا على قوتنا الشخصية فقط، لو اعتمدنا على جهدنا البشري، لو اعتمدنا على ذكائنا فقط مش هنقدر. لأن من ناحية قوة هو قوي جدا، ومن ناحية الذكاء هو الذكاء بتاعه رهيب. فإحنا بقوتنا البشرية مش هنقدر. عشان كده المسيح قال لنا بدوني لا تقدروا أن تفعلوا شيئا، لكن بيه وباتحادنا بيه وبمعونته وبمساندة روح القدوس الساكن فينا لينا نقدر. ونقدر نقول مع معلمنا بولس الرسول أستطيع كل شيء في المسيح الذي يقويني. نقدر برضو عليه بطاعتنا لوصايا المسيح المقدسة. والمزمور بيقول لنا يعني عن الإنسان اللي بيتقي ربنا في ناموس الرب مسرته وفي ناموسه يلهج نهارا وليلا. وكلمة يلهج يعني في نوع من المداومة والمصابرة. الإنسان اللي بيطالع كلمة ربنا دايما ويفهمها ويتأمل فيها ويحفظها في قلبه ويعمل بيها يقدر يغلب عدو الخير. عشان كده شفنا في التجارب كلها اللي كانت مع السيد المسيح حاربوا بكلمة ربنا، حاربوا بكلمة ربنا مكتوب. فهنقدر لو احنا حافظين كلمة ربنا مش الحفظ النظري، الحفظ العملي نقدر. أيضا بمقاومتنا لإبليس والرفض بثبات قبول أي إغراء من طرفه. أي إغراء يحاول يقدمه لنا احنا هنرفض وهنفضل رافضين. حد غير كده بيحاول يدخل عند
يفكر برضه لحد ما ابليس يمشي، فقاوموا ابليس فيهرب منكم. ابليس اسمكم خلي بالكم مليون، الاسد زائر، وكلمه زائر هنا معناها ينجر الاسد مصاب بالسعار والجوع. ازاي نقدر اصبروا او يقظا ويبقى في مقاومه ومقاومه جديه وبلا اي تجاهل. ربنا يسندنا ويعيننا في هذه الحرب ونقدر نغلب ونقدر ننتصر زي ما هو غلب وانتصر، وادانا ايضا هذه الغلبه وهذه النصره على كل الارواح الشريره، على كل